Bonjour, bonjour et bienvenue pour traiter un nouveau sujet qui est la maladie liée au sexe. La maladie liée au sexe dans la génétique humaine, ça veut dire quoi? Ça veut dire qu'il est porté par des chromosomes X, Y. المرض اللي تيكون مرتبط بالجنس يعني كيكون محمول على صبغيات جنسية X ولا Y. في هذه الحالة هذه فاش كيكون المرض مرتبط بالجنس في علم الوراثة البشرية عندنا جوج ديال الحالات. إما أنه هاد الحليل المسؤول على المرض متنحي ريسيسيف أو أنه راه دومينون. On va considérer deux cas. Dans le cas de la maladie liée au sexe, nous avons deux cas. Soit que l'allèle responsable de la maladie est récessif, soit il est dominant. Dans le cas où il est récessif, on va considérer le gène N, grand N, petit m. Pourquoi on a mis petit m? Car il est responsable d'une maladie. Ça commence par M, petit m. Le cas normal est dominant et donc on va les nommer N, grand N. Dans le cas où l'allèle responsable de la maladie est porté par des gonosomes, les gonosomes شنو هما الصبغيات الجنسية. Dans ce cas, qu'est-ce qu'on va marquer? On va marquer que chez les femelles, nous avons la présentation de deux chromosomes XX. Et nous avons trois cas. Soit nous avons NN, يعني في هذه الحالة غادي تكون الأنثى سليمة وبالتالي عندنا هذه حالة سليمة. Soit qu'on va trouver grand N petit m, et sachant que N est dominant sur petit m, et dans ces deux cas, la personne va être une personne saine et va présenter le phénotype normal. Dans le cas où nous avons une femelle homozygote et présente doublement l'allèle petit m, il va être malade. Il va présenter alors le phénotype malade qui est récessif. Maintenant, chez les mâles, nous avons deux cas. إما أنه غادي يكون عنده هذا الحليل grand N وبالتالي راه غادي يكون سليم sain، أو لا غادي يكون عنده petit m وبالتالي غادي يكون malade. Je récapitule. Dans le cas où la maladie est liée au sexe et l'allèle responsable de la maladie est récessif, les femelles de génotype N petit m seront saines et de génotype petit m seront malades. Chez les mâles, nous avons deux cas. S'ils présentent l'allèle grand N, elles vont être normales, sains, et s'ils présentent l'allèle petit m, elles vont être malades. Bon, on va considérer un exemple. C'est celui de daltonisme. daltonisme هو واحد المرض كيكون مرتبط بالجنس ويعني محمول على صبغة جنسي X. وحنا بغينا نحددو واش هاد المرض مرتبط بصبغ جنسي ولا لا جنسي، وقبل كل شيء واش هو اولا متنحي ولا سائد. Donc on va déterminer deux points. On va déterminer la dominance et on va vérifier l'hypothèse, est-ce qu'il est lié, la maladie, elle est liée au sexe ou non. Pour la dominance, on va analyser l'arbre généalogique. Qu'est-ce qu'on voit? Nous voyons que des personnes saines donnent naissance à des personnes malades. يعني شي وحدين تيكونوا سليمين وعطاونا واحد الفرد مصاب. وهذه الحالة هذه لا غومارك ما يمكن لا تكون إلا إذا كان الحليل المسؤول على المرض متنحي. علاش؟ لأنه هذا الفرد عفوا اللي كيكون مريض راه جاب الحليل من هذا الأب وما باينش عليه،
وجاب الحليل الثاني من هاد الاب وراه ما باينش على هاد الاب انه مريض، وبالتالي تنقولوا انه هاد الابوين راه كان عندهم الحليل مريض ولكن كانوا مخبيينه، ومادام كان مخبي ما باينش كنقولوا على انه متنحي. Et donc on va écrire quoi? Que les parents 1 et 1 2 sont sains. يعني واحد مع واحد جوج sont sains et qui donne naissance à une personne malade qui est de 2. Et 2 est une personne malade. Et en conséquence, qu'est-ce qu'on va conclure? On va conclure que l'allèle responsable de la maladie est récessif. يعني متنحي يعني ما باينش مستتر. Maintenant, on passe pour déterminer est-ce qu'elle est liée au sexe ou non. Pour savoir est-ce qu'elle est liée au sexe, on va émettre des hypothèses. يعني غادي نحطو فرضيات. نفترض اولا انه محمول على Y. باش اننا نفيو انه محمول على Y شنو خصنا فقط نلقاو واحد الذكر سليم عطى طفل مصاب ذكر. علاش؟ لانه مادام هو ذكر بحال مثلا في هذه الحاله غادي يعطي إيكغيك لجميع الافراد الابناء ديالو الذكور، ولا كان محمول عليه هذاك المرض اذا خص يكونوا جميع الذكور مرض او بالعكس يعني سليمين. وكما تلاحظوا معايا شنو هنايا اب ذكر سليم، وبالتالي راه عطى إيكغيك لهذا الابن هذا وراه هو سليم، وعطى إيكغيك لهذا الابن هذا ومصاب، وبالتالي إيكغيك ما يمكنناش نقولوا على انه راه محمول عليه هذا المرض، وبالتالي هيبوتيز فاس. ندوزو للهيبوتيز الثانيه هي انه محمول على اكس. وشنو خصنا نلقاو انه انثى مصابه ستلد دائما ذكور مصابين. نقلب على هذه الحاله في هذه الرغبه اي فواسي سي nous avons هاد لو فيميل غادي تعطي اكس لهاد الابناء الذكور وهي مصابه، وبالتالي شنو هذا تعني على انه راه عطات اكس لهاد الذكور واللي كاملين مصابين. وما نساوش ان هذه الحاله فقط فاش كيكون الحليل متنحي. اذا فاش كيكون الحليل متنحي يعني ريسيسيف وكنلقى واحد الفيميل مصابه كتعطيني دائما دي مال مصابين، la conclusion qu'il est lié au sexe il est porté sur X. وبالتالي لو جينوتيب ديال هاد لا فيميل شنو غادي يكون؟ بما انها انثى اذا راه عندها اكس، وبما ان الحليل المسؤول على المرض متنحي اذا شنو غادي نلقاو عندها بوزيتام. وبالتالي غادي ناخذوا هاد الحاله هذه هنايا، مثلا ناخذوا هاد الحاله هذه ونديروا لها التفسير الصيغوي. لاحظ معايا هنايا هاد الاب هذا جوج واحد هو انثى، وبالتالي شنو عنده اكس وبما انه سليم اذا عندنا جوج الاحتمالات، اما انه غادي يكون غراند ان بوتيت ام او اكس غراند بوتيت ام عفوا غراند ان. وباش انني نحيد هذا الاحتمال شنو غادي يمكن لي ندير؟ غادي يمكن لي انني نشوف الخلف ديالو. تنشوف الخلف هنايا عنده ما عطاني حتى شي فرد مصاب، وبالتالي هذا ما يمكن له يكون الا عنده الحليل العادي جوج مرات، يعني هذا لو جينوتيب هذا الفرد هذا عندي مصاب وكنعرف انه ذكر، وبالتالي غادي يكون عنده اكس ايغريك، والحليل المسؤول على المرض راه محمول على اكس، اذا غادي تكون عنده ام صغيره. اذا هذا لو جينوتيب مع هذا لو جينوتيب غادي يكون تزاوج بيناتهم، وغادي ندير التفسير. تبع معايا في الحاله فاش كتكون هذه الحاله هذه عندي اكس بالنسبه للانثى وهي انثى سليمه، اذا شنو عندها غراند ان والفرد الاخر هو ذكر يعني عنده اكس ايغريك، بما انه مريض عنده بوتيت ام. هاد لي جينوتيب فون دوني دي غاميت
Les gamètes de type les femelles sont en deux. Ça veut dire N va être séparé de cette N. Et puisque nous avons une seule catégorie, donc la probabilité est 1. Le type de gamètes, le malade, il va donner un type de gamète différent. Ça veut dire X petit m va être séparé de Y. Et puisque nous avons deux catégories de gamètes, le dénominateur sera 2. Et chaque catégorie est une catégorie parmi deux, et donc la probabilité 1 demi. Si les gamètes sont formés, donc, avec l'échiquier de croisement, nous trouvons la descendance, يعني الخلف اللي غادي يكون. غادي ندير les gamètes ديال x petit m y وهنايا غادي ندير x grand N. x petit m grand M شنو غادي يكون عندي grand N petit m وبالتالي غادي يكون عندي الفرد سليم avec une probabilité ديال 1 demi لأنه 1 demi fois 1 est égal à 1 demi. هاد la personne sera yn عفوا xn y et il va être malade va être normal avec une probabilité d'un demi. Et donc 50% de la descendance sera femelle et saine. و 50% de la descendance الاخرين غادي يكونوا saine et mâle. وهذا الشيء اللي لقينا هنايا ان الخلف ديالهم كامل هو سليم. طيب ندوز الان الى الحاله الثانيه. الحاله الثانيه هي ان الحليل المسؤول على المرض يعني l'allèle responsable de la maladie est dominant. Et dans ce cas, quelles sont les personnes qui vont être malades et quelles sont les personnes qui vont être saines؟ يعني اللي غادي يكونوا مرض واللي غادي يكونوا سليمين. بالنسبة للإناث فقط هاد ان بوتيت ان هما اللي غادي يكونوا سليمين. أما ما تبقى فمادام عندهم الحليل ام كبيرة إذن غادي يكونوا مصابين يعني مرض. في شيء عند الذكور اللي عنده ان صغيره غادي يكون سليم واللي عنده ام كبيره غادي يكون مرض. وغادي ناخذ مثال كذلك اللي هو هذا ديال الغاشيتيزم اولا الكساح المقاوم للفيتامين شنو تنلاحظ هنايا الملاحظه اللي تعطيني واش دومينون ولا ريسيسيف هو انه دائما الافراد المصابون ينجبون أفراد مصابون وبالتالي شنو غادي يمكن لي نقول على أنه الحليل المسؤول على المرض دومينو يعني سائد. يعني فاش تشوف هاد لا غومارك لي بيرسون malades les malades donnent naissance à des malades, la conclusion que l'allèle responsable de la maladie il est quoi? Il est dominant. Allez, je vous demande si c'est lié au sexe ou non. Qu'est-ce qu'on va trouver? On va trouver des hypothèses. Pardon, on va mettre des hypothèses. Tout d'abord, est-ce qu'il est lié à Y? Et si nous trouvons une femelle malade, لحقاش الإناث ما عندهمش Y. مادام أن هذه الأنثى مصابة إذا راه ما محمولش على Y. دونك هاد ليبوتيز ما كايناش. غادي نشوفو دابا واش محمول على اكس و بوغ فيريفيي واش محمول على اكس ولا لا شنو خصني نلاحظ؟ غادي نلاحظ على انه دائما الذكور المصابون كيعطيونا اناث مصابات والاناث المصابات كيعطيونا ذكور مصابين. غادي نشوفو هادشي هذا علاش؟ لانه الاناث غادي يقبطوا اكس من الاباء ديالهم والاباء عندهم اكس ايغريك وبما انهم مصابين اذا راه عندهم داك اكس اللي فيه لا مالادي بحال هكا و ايغريك وغادي يعطيوه للانثى اللي عندها اكس اكس ام. يعني شحال ما بغى يكون شنو ما بغى يكون في هاد الاكس الاخر غادي يكون عندنا ام كبيره وبالتالي غادي تكون هي مريضه. داكشي علاش كنقولوا الا شفنا في شجره النسب اب مصاب ذكر وعطانا انثى مصابه دائما هذا يعني انه مرتبط بالصبغه الجنسي اكس. العكس
ممكن انه تكون انثى مصابة باش تعطينا ذكر مصاب. علاش؟ لان الذكر غادي ياخد اكس من الام ديالو. غادي ناخدو هاد المثال هذا، مثلا ديال هذا صافي. بما انه عندي في هنايا غادي نشوف اولا لي جينوتيب. عندي هذا ذكر مصاب، اذا شنو غادي يكون لي جينوتيب ديالو؟ غادي يكون اكس ايغريك، مادام انه مصاب اذا عنده غروند ام. نشوف هاد الام هادي، مادام انها انثى سليمه اذا ما يمكن لا تكون الا بوسيتان اكس بوسيتان. وغادي نديرو لانتربريتاسيون. مادام انها انثى سليمه اذا عندها اكس بوسيتان والذكر الاخر عنده اكس غروند ام y. Avec la méiose qui est la réduction chromatique, je m'excuse. Ouais, c'est ça. Bon. C'est bon? Bien. Donc, la réduction chromatique, شنو غادي تعطيني؟ غادي تعطيني دي غامات. هذا متشابهين غادي يتفرقوا، غادي يعطينا هي واحد بين غروند ان avec une probabilité de 1. هادو مختلفين غادي يتفرقوا، غادي يعطينا اكس ام ها الغامات الاول والغامات الثاني هو y. puisque nous avons deux catégories يعني في الدينوميناتور غادي نحطو جوج وكل حاجه هي واحد من جوج، اذا واحد على جوج. باش انني نحصل على الخلف الموالي كندير دي شيكي دو كروازمون. يعني لي شيكي دو كروازمون سي كوا؟ هو واحد الطابلو اللي كيعطيني اللي كندير فيه هاد لي غامات، ندير ام كبيره avec une probabilité de 1 demi مع y avec une probabilité d'1 demi. ولي غامات ديال الاب الاخر كنديرهم هنايا n، نديرها n avec probabilité 1. Et donc il va dans la descendance nous avons m xm x petit n. وهاد la personne parce que la maladie est dominante غادي تكون malade avec une probabilité de 1 demi. وهذا غادي يكون شنو؟ une personne mâle لحقاش عنده y وغادي يكون sain avec une probabilité d'1 demi. داكشي علاش كنقولوا شنو؟ انه دائما فاش كتلقى واحد الفرد ذكر مصاب، هذا راه ذكر وعطانا دائما اناث مصابات، فراه الحليل المسؤول على المرض راه محمول على اكس صافي. يعني الحليل راه محمول على اكس. ونتمنى انكم تكونوا بخير وعلى خير والى لايف اخر، وكنتمنى من الله انكم يعجبكم هذا الشيء هذا. شكرا.